السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے تے اپݨے حفظ و امان اچ رکھے۔ جی دوستو، کل وت ڈیرہ غازی خان سیشن کورٹ دے سامݨے عدالت دے ٻاہروں کل وت ہک بہت ہی افسوسناک واقعہ پیش آئے، جیندے وچ ہک جوان حنیف خان جنداݨی قتل تھی ڳئے، شہید تھی ڳئے۔ اللہ پاک اس دے درجات بلند فرماوے، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے تے اللہ پاک اس دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ اساں تاں ایہا دعا کر سڳدے ہیں دوستو۔ اڄ توں ٹھیک سال پہلے اسے مئی 2023 دے وچ، 23 مئی کوں اتھاں ہک ٻہوں ہی دلیر جوان شاکک حق وی اتھائیں قتل تھیا۔ سال توں بعد وت اے ٻئی واردات اتھائیں تھی ڳئی۔ دوستو، نہایت ہی افسوس لڳا ہے، اس دی میں ویڈیو ݙٹھی ہے، ݙٹھا نہیں تھیندا، میں او ویڈیو اتھاں لا نہ سڳدا۔ اے موٹر سائیکل دے اتے آئن تاریخ بھگتاوݨ واسطے حنیف جنداݨی ہوݨی۔ انہاں دی دشمنی جیڑھی قوم نال ہئی، او وی جنداݨی ہے۔ اے ہن چٹ ڈگر دے، ݙوہیں تھوک اتھاؤں دے راہوݨ والے۔ انہاں دے تے ݙو مقدمے ہن، ہک مقدمہ فائرنگ دا ہئی، ہک مقدمہ 302 دا۔ اے جیڑھا فائرنگ والا مقدمہ ہئی، اوندے وچ اے پیشی بھگتاوݨ آئے ودے۔ ݙو جواناں ہن جیڑھے، کوئی ݙسیندن ترے ہن، ہک فرار تھی ڳئے۔ ݙو تاں بہرحال موقع تے نپے ڳئے ہن، پولیس والاں انہاں کوں نپ گھدا ہئی۔ انہاں کول ہئی 30 بور پسٹل۔ 30 بور پسٹل دے نال انہاں چار فائر کیتے، چار۔ ہک فائر موٹر سائیکل کوں لڳا، جیندے اتے اے مقتول حنیف سوار ہے۔ ترے فائر اوندے چہرے تے لڳے، موقع تے اس the death تھی۔ پولیس والے جیڑھے اتھاں ناکے تے کھڑے ہن، تلاشی وغیرہ کریندے کھڑوتے ہن، انہاں ہمت کیتی ہک پولیس والے کہ جیڑھے او فرار تھیوݨ لڳن موٹر سائیکل تے، تاں ہک پولیس والے موٹر سائیکل کوں پچھوں پکڑ ڳئے۔ انہاں ولا پستول اس پولیس والے در کیتا ہے۔ اتنے تک ٻئے جوان وی پولیس دے آ ڳئے، انہاں نپ گھدا، پکڑ گھدا نے۔ ݙو جوان جیڑھے ہن موقع دے اتے قاتل، او پکڑے ڳئے۔ اس توں بعد جیڑھے مقتولین دے ورثا ہن، انہاں وی اتھاں احتجاج کیتا ہے تے نال جیڑھے ݙوجھی ملزم پارٹی ہے، انہاں وی احتجاج کیتا ہے۔ ملزم پارٹی آہدی ہے بھئی اساں بارہا آکھے کہ ساکوں کچہری دے وچ تحفظ ݙتا ونڄے۔ اے ݙوہاں تھوکاں دا ایہو نظریہ ہے کہ عدالت توں ٻاہر سارے جیڑھے ہن معاملات او چلدے رہون، اساں آپ بھگتیسوں، لیکن عدالت وچ ساکوں تحفظ ݙتا ونڄے۔ لیکن ساکوں عدالت وچ کوئی تحفظ نہیں ݙتا ڳیا۔ تاں اساں وی ایہا ڳالھ آہدے ہیں، جج صاحبان کوں، متعلقہ اداراں کوں، ڈی پی او صاحب کوں، بھئی جیڑھا اے کچہری والے پاسے جیڑھے روڈ آندن، انہاں دے اتے ناکہ لایا ونڄے روزانہ دی بنیاد دے اتے، تے اتھاں انہاں دی تلاشی گھدی ونڄے کہ جیڑھا عدالتاں والے پاسے آوے بندہ، اوندے کول کوئی اسلحہ وغیرہ نہ ہو۔ پہلے وی دوستاں کوں پتہ ہوسی کہ چوٹی زرین دے بنداں اتھاں ہک بندے کوں مارݨ دی کوشش کیتی ہئی تے پولیس آلاں ہمت کر کے گرفتار کر گھدا ہئی تے وقوع نانے تھیوݨ ݙتا۔ ہݨ وت کل تھیا ایویں ہے کہ جیڑھلے اے واقعہ تھی ڳئے تاں چٹ ڈگر دے وچ حالات ٻہوں زیادہ کشیدہ تھی ڳئے۔ ݙوہیں پارٹیاں ہک ٻئے دے اتے فائرنگ کیتی ہے۔ بہرحال پولیس آلاں اتھاں ہمت کیتی ہے، پولیس آلے موقع تے پہنچن تے انہاں کوئی اتھاں مزید کوئی قتل و غارت نہیں تھیوݨ ݙتی۔ تاں دوستو، اے ہݨ دشمنی تاں مزید ودھ ڳئی نا، گھٹ تاں نہ ڳئی۔ کجھ دوست ݙسیندے پئے ہن کہ جیڑھا اے مقتول ہے حنیف، اس حنیف نے ݙوجھی پارٹی دا ہک بندہ مارا ہویا۔ انہاں بدلے دے وچ ولا حنیف کوں مارا۔ ہݨ صاف ظاہر ہے، ہݨ حنیف دے جیڑھے ورثا ہن، چپ کر کے تاں او وی نہ ٻہسن، بدلہ تاں او وی گھنسن، پور تاں او وی چیسن۔ تاں دوستو، ایندے وچ ہݨ نقصان کیندا ہے؟ نکے نکے ٻچے یتیم تھی ڳئے، کتنیاں بھیݨیں دے بھرا مر ڳئے۔ یار، اے ہݨ ݙیکھو، جیڑھے ݙو جوان بصرہ مریڑی، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ شاکا کھکھ کیݙا سوہݨا تے دلیر جوان ہئی، اللہ پاک اس دے وی درجات بلند فرماوے۔ کیݙے سوہݨے جوان یار لڳے ڳئے اس قتل و غارت دے وچ تے بالکل جوانی دے وچ۔ اے ساݙے ہتھ کے شے آسی میرا بھائی؟ سوائے پریشانیاں دے، سوائے مصیبتاں دے، ساݙے ہتھیں کوئی شے نہیں آندی۔ سیاݨے جیڑھے بزرگ ہن، او آہدے ہن بھئی جیڑھی قوم آپت وچ اتفاق وچ راہندی ہے، ہک ٻئے دے نال ہتھ نپ کے، ہتھ دے وچ ہتھ پا کے راہندی ہے، انہاں کوں کݙاں بندوق چاوݨ دی لوڑ ہی نہیں پئی تے کݙاں انہاں کوں کہیں دے سر جھکاوݨ دی لوڑ ہی نہیں پئی۔ یار، پیار محبت ٻہوں وݙی شے ہے، ٻہوں وݙی شے ہے۔ اے قتل و غارت وچ کے شے رکھی؟ ہݨ سکون ݙوہاں گھراں کوں کونی ہوسی دوستو۔ انہاں ٻچاں دا کیڑھا قصور ہے جیڑھے ہݨ یتیم تھی ڳئے؟ ہݨ انہاں ٻچاں دے ذہن وچ نفرت ہی ہوسی۔ اگر حنیف جنداݨی قتل کیتی ودا ہئی تاں اے وی غلط کیتی ودا ہئی، اگر انہاں کیتا ہے تاں غلط کیتا ہے۔ قتل و غارت کہیں مسئلے دا حل نہیں، ٻئے حل وی تاں ڈھیر ہے۔ اڳے اے ہوندا ہئی، سوشل میڈیا کو نہیں ہوندا، ہک ٻئے کوں کوئی دھمکیاں ݙیوی ہا، بزرگاں کوں پتہ لڳ ویندا ہئی، وچ پئے کے تے سارا جیڑھا نا کم کوں تھائیں ٹھپ کر گھندے۔ اڄ کل تاں بزرگاں کوں پتہ ہی کونی ہوندا، اڳلا سوشل میڈیا دے اتے دھمکی ݙیندا ہے، پرلا دستی جیڑھا نا اوندا جواب ویڈیو بݨا کے ولا اوکوں دھمکی ݙے ݙیندا ہے، جتھوں حالات مزید کشیدہ تھی ویندے، حالات کنٹرول توں ٻاہر تھی۔ اے گولی کہیں مسئلے دا حل نہیں۔ اے جیڑھا اساں اسلحہ چیندے ہیں نا، اے بہت غلط کریندے ہیں۔ ٹھیک ہے، اسلحہ اپݨی حفاظت واسطے وی لوگ چیندے ہیں، لیکن اے ہے کہ اسلحہ اس وقت تک جند نہیں چھڑیندا بندے دی، جب تک پرلے دی جان نہ گھنے یا اسلحہ چاوݨ والے دی جان نہ گھنے۔ اسلحہ جئیں چائے، اوندا اینڈ غلط تھیوے۔ دوستو، اے کائنات چلدی رہندی ہے، اے دنیا چلدی رہندی ہے، کوئی کائنات رک نہیں ویندی کہیں دے بغیر۔ اے دنیا اونویں چلدی رہسی، لیکن جیڑھیاں ساݙیاں پریشانیاں ودھ ویسن، اوں دنیا آلاں ساݙی اس پریشانی دے وچ ساݙا ساتھ نہیں ݙیݨا، بالکل قطعاً نہیں ݙیݨا۔ جیڑھے دوست ساکوں پھوکے ݙیندے ٻیٹھے ہوندن، اے بھا بھڑکیندے ٻیٹھے ہوندن، دوستو، مشکل وقت جیڑھلے آندا ہے، او وی ساتھ کونی ݙیندے۔ تساں ݙٹھا ہے کہیں دوست ساتھ ݙتا ہووے؟ کوئی نہیں ݙیندا۔ ہݨ انہاں دے جیڑھے ٻچے ہن، کیا انہاں دی او پرورش کریسن؟ جیڑھے انہاں کوں آہدن توں شیر ہیں، توں دلیر ہیں، جیڑھے انہاں کوں بھلا شیری ݙیندے ہن، کیا خیال ہے تہاݙا دوستو کہ او ہݨ انہاں دا ساتھ ݙیسن، نال کھڑسن۔ پرائی بھا دے وچ میݙا بھائی کوئی نہیں وڑدا۔ اے اوکوں پتہ ہوندا جیندے پیراں دے تلے بھا ٻلدی پئی ہوندی، جیندے پیر سڑدے کھڑوتے ہوندے ہن، اوکوں پتہ ہوندا۔ اے دشمنی بہت بڑی ہک لعنت ہے سارے معاشرے دی۔ اے دشمنی کوں یار ختم کرو۔ اساں علاقے دے لوگاں کوں آکھسوں کہ جیڑھے نقصان تھیوݨے ہن او تاں تھی ڳئن۔ ہݨ اس علاقے دے وݙیرے، ایم پی اے، ایم این اے، ہݨ اے کل جنازے تے تاں سارے ویندے نے، ویندے نا۔ تے انہاں دا حق بݨدا ہے کہ اتھاں ہݨ انہاں دی صلح دے وچ وی اپݨا کردار ادا کرن۔ ووٹ گھندن، سارا کجھ کریندن، تاں ایجھے اہم مسئلے دے وچ وی انہاں کوں اپݨا کردار ادا کرݨا۔ تے اساں علاقے دے سارے لوگاں کوں میݙی گزارش ایہا ہے کہ دوستو، کوشش کرو کہ انہاں دے اختلافات ختم تھیون، کوشش کرو کہ انہاں دی کہیں طریقے صلح تھی ونڄے۔ جیندے نقصان تھئے پئن، ٻہوں وݙے نقصان ہن، اے کوئی چھوٹے نقصان نہیں۔ جیندا قصور ہے، جیندی غلطی ہے، اوندے اتے جرمانہ رکھن، جیڑھا ساݙے اسلامی قوانین دے مطابق ہے، جیڑھا ساݙا اسلام آہدا ہے، اوندے تے چٹی رکھن، تاکہ آئندہ واسطے اے سلسلہ ختم تھی سڳے۔ دوستو، ہر مسلمان کوں، ہر مسلمان دے ٻچاں کوں اللہ پاک اپݨے حفظ و امان وچ رکھے۔ ساݙی تاں ایہا دعا ہے۔ تے کل وت ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔